السلام علیکم۔ آر ایف آئی ڈیجیٹل ٹی وی ءَ من بینش بخش 27 نومبر دوشنبے روچے حالاں گوں ساڑیاں۔ درستاں چہ پیش حالانی سرحال۔ سعودی عرب و متحدہ عرب امارات 50 ارب ڈالر ءِ زرکاری کناں۔ مزن وزیر انوار الحق کاکڑ و شیخ زید النہیان ءِ ساڑی بوہگا مفاہمتی یادداشتانی سرا دستخط۔ مزن وزیر عرب امارات ءَ چہ سعودی عرب ءَ ہم روت۔ I am F ءِ تکنیکی ڈل ڈومور ءِ لوٹ زوران ءَ پدا پاکستان ءَ سر۔ دکاندار ٹیکس نیٹ ءَ آرگ ءِ ایجنڈا۔ ٹیکس نیٹ ءَ 10 لکھ ءِ گیشی ءِ ہدف ءِ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ سعودی رائل فورس ءِ سروکاں گوں گند ءُ نند، دمگ ءِ جاور حال ءِ بابت ءَ ہیالانی درشانی۔ بنو ءَ سیکیورٹی فورس ءِ کاروان ءَ وت کش تراک، دو شہری شہید، سئے فوجی کارندہاں ہوار، شش ٹپی۔ وہدے کہ سیکیورٹی فورسز ءِ گوریچانی وزیرستان ءَ کارروائی، ہشت ناشرکار جنگ بوتگ۔ ناشرکاراں چہ مزنیں کچے ءَ سلاہ و گولہ بارود دزگرگ بوتگ۔ حج ءِ فرض ءَ پیلو کنگ ءَ درخواستانی زورگ بندات۔ 15 بینک سرکاری اسکیم ءِ ردا حج درخواستاں 12 دسمبر ءَ داں زوراں۔ اولی برا زالبول ابید محرم ءَ حج ءِ فرض ءَ پیلو کناں۔ کراچی ءِ شاپنگ سینٹر ءَ آس لگگ ءِ مقدمہ، بلڈر، شاپنگ مال انتظامیہ، این او سی دیوکیں ادارہ ءِ ہلاف درج۔ مقدمہ ءَ کے الیکٹرک و فائر بریگیڈ ہم ہوار۔ 11 گرانبھائیں جانانی ضیاع ءَ پد انتظامیہ در قانونی تعمیرات ءَ داشت کنت؟ اثرمندانی کہول و مہلوک ءِ سرکار ءَ گوں جست۔ غزہ ءَ چار روچی جنگ بندی ءِ گڈی روچ، فضا ءَ چہ بارود کپگ اوشتاتگ، گڑا ماڑیانی بار کشگ ءِ کار بندات بوتگ۔ نوں دلگوش کنیں سرجمیں حالاں۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ ءِ کہ سعودی عرب و عرب امارات آؤکیں 5 سالانی نیام ءَ 50 ارب ڈالر ءِ زرکاری کناں۔ مزن وزیر ملک ءَ در ملکی سرمایہ کاری آرگ ءِ ہاترا دبئی ءَ سر بوتگ۔ پنجاب ءِ سروزیر محسن نقوی و مزنیں سطح ءِ ڈل ہم آئی ءِ ہمراہ انت۔ مزن وزیر عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءَ گوں گند ءُ نند ءَ کمک و مفاہمتی یادداشتاں دستخط کنت۔ اسلام آباد ءَ میان استمانی میڈیا ءَ گوں گپ ءُ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ خصوصی سرمایہ کاری کونسل ءِ ردا معدنیات، توانائی، کانجنی ءَ ہوار جتائیں پڑاں متحدہ عرب امارات 25 ارب ڈالر ءِ زرکاری کنت، وہدے کہ سعودی عرب ہم جتائیں پڑاں 25 ارب ڈالر ءِ سرمایہ کاری کنگ ءَ تیار انت۔ محصولات و ٹیکس نیٹ گیش کنگ ءَ ایف بی آر ءَ ہوار مذاکرات ءِ ہاترا I am F ءِ ڈل پاکستان ءَ رستگ۔ I am F ءِ ڈل محصولات و ٹیکس نیٹ گیش کنگ ءِ ردا یک ہفتگے ءَ داں پاکستان ءِ واکدار ءَ گوں شور و صلاح کنت۔ 10 لکھ نوکیں ٹیکس دیوک سسٹم ءَ آرگ بیت۔ ریٹیلر پڑ ءَ ٹیکس نیٹ گیش کنگ ءِ گمان انت، چرشی ردا نوکیں اسکیم دیما آرگ بیت۔ 10 لکھ نوکیں ٹیکس دیوک ءِ آہگ ءَ پیش ٹیکس دیوکانی کچ 60 لکھ ءَ سر بیت۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوں سعودی رائل فورس ءِ کمانڈر لیفٹیننٹ جنرل فہد بن عبداللہ المطیر ءِ جی ایچ کیو ءَ گند ءُ نند۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءِ نیام ءَ دوہیں فریقین ءَ دیمپان، سیکیورٹی و فوجی ہیلکاری ءَ ہوار ایدگہ پڑ ءَ کمک، دمگی جاور حال و مشرق وسطی ءَ بوہوکیں جیڑہ ءِ بابت ءَ ہیال درشان کتگ۔ I S P R ءَ گیش گوشتگ کہ واجہیں مہمان ءَ ناشرکاری ہلاف جنگ ءَ پاک فوج ءِ کرد ساڑاہتگ۔ دمگ ءَ ایمنی ودی کنگ ءَ داتگیں قربانی جوانی ءَ خراج تحسین پیش کتگ۔ آرمی چیف ءَ ہاسیں مہمان ءِ منت گپتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ پاکستان سعودی عرب ءَ گوں وتی اسٹریٹجک و براتی سیادی ءَ باز ارزشت دنت۔ ایشی ءَ چہ پیش پاک فوج ءِ چاک و چوبند دستہ ءَ ہاسیں مہمان گارڈ آف آنر پیش کتگ۔ سرکاری اسکیم ءِ ردا حج ءِ واستہ درخواستانی زورگ بندات بوتگ۔ 15 بینک 12 دسمبر ءَ داں درخواست ءَ زورنت۔ وزارت مذہبی امور ءِ ردا آؤکیں سال 89605 پاکستانی سرکاری اسکیم ءِ ردا حج ءِ فرض ءَ پیلو کناں۔ دسمبر 2024 ءَ داں پجار کارڈ و پاسپورٹ ءَ حج درخواست جم کنگ بوت کنت۔ زانگ بہ بیت کہ زالبول اولی رند ءَ محرم ءَ ابید حج ادا کت کناں۔ گیشینتگیں کچ ءَ گیش درخواست جم بوگ ءَ قرعہ اندازی کنگ بیت۔ بنو ءَ سیکیورٹی فورس ءِ کاروان ءَ وتکش تراک، دو شہری شہید، سئے فوجی کارندہ ءَ ہوار شش مردم ٹپی۔ وہدے کہ گوریچانی وزیرستان ءَ پاک فوج ءِ آپریشن ءَ ہشت ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا بنو ءِ دمگ بقا خیل ءَ موٹر سائیکل سوار وتکش کشندہ ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ کش ءَ وتکش تراک کتگ۔ چرشی ءَ چہ دو شہری شہید، سئے فوجی کارندہ ءَ ہوار چار ٹپی بوتگ۔ ویل ءَ پد سیکیورٹی فورس ءَ دمگ انگراں زوران ءَ کلیئرنس آپریشن کتگ۔ I S P R ءِ ردا وتکش کشندہ ءَ چہ افغانی دستاویزات دست گرگ بوتگ۔ آئی ءِ سیادی طالبان ءِ شیر بہادر گروپ ءَ انت۔ دومی نیمگا ناشرکارانی موجود بوگ ءِ ہال ءِ رسگا گوریچانی وزیرستان ءِ ضلع سراروغہ ءَ آپریشن کنگ بوتگ۔ سیکیورٹی فورس ءُ ناشرکارانی نیاما دو نیمگی تیرگواری ءَ ہشت ناشرکار جنگ بوتگ کہ اے ناشرکاراں بازیں کارروائیاں ہوار بوتگاں۔ ناشرکاراں چہ مزنیں سلاہ ءُ گولہ بارود ہم دست گرگ بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکاری ءِ لعنت ءِ ہلاسی ءَ داں پاک فوج ءِ جتائیں دمگاں آپریشن برجاہ بیت۔ کراچی ءَ شاپنگ مال ءَ آس لگگ ءِ مقدمہ درج بوگ ءَ پد پٹ ءُ پولی ٹیم ءَ ویل جاہ ءِ دورہ کتگ۔ کراچی ءَ راشد منہاس روڈ ءَ جوڑیں شاپنگ مال سینٹر ءَ آس لگگ ءِ مقدمہ، بلڈر، نقشہ پاس کنوک، ہرابیں مٹیریل ءَ ابید ہم این او سی دیوکیں گل، شاپنگ مال ءِ انتظامیہ، در ذمہ واری کنوکیں کے الیکٹرک ءُ فائر بریگیڈ ءِ ہلاپ مقدمہ درج کنگ بوتگ۔ ڈی I G asset ءِ سروکی ءَ پولیس ءِ پٹ ءُ پولی ٹیم ءَ شاپنگ مال ءِ تر ءُ تاب کتگ۔ ڈی I G asset Ghulam اظفر ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ مقدمہ ءَ درج بوتگیں مردمانی ہلاف قانون ءِ ردا کارروائی کنگ بیت۔ 11 گران نہادی جانانی زیاہ بوگ ءَ دلپدردی ایں۔ ویل ءَ بیران بوتگیں سافٹ ویئر انجینئر شاہ زیب ءِ نماز جنازہ بلال مسجد لیاقت آباد ءَ وانینگ بوتگ ءُ عیسیٰ نگر ءِ قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ دومی نیمگا تعمیرات زانتکارانی ردا شہر ءَ قانون ءِ ہلاف برز ءُ مزنیں ماڑی ءِ جوڑ کنگا دارگ ءِ ہاترا جوانیں گامگیج زورگ لوٹیت۔ شہر ءِ 90 درسد برزیں جاہمنندی ءُ بیپاری ماڑی ءَ اشتافی جاورحال ءِ گرودار کنگ ءِ ہچ وڑیں انتظام نیست۔ لاہور ءَ مصنوعی ہور ءِ منصوبے ءَ کار گرگ ءِ واستہ ورکنگ گروپ جوڑ کنگ بوتگ۔ ورکنگ گروپ جوڑ کنگ ءِ فیصلہ چیف سیکرٹری پنجاب ءِ سروکی ءَ دیوان ءَ کنگ بوتگ۔ گروپ ءَ بنجاہی ءُ صوبائی محکمہ، چار ءُ ٹپاس کنوکیں عسکری ادارہانی جاگیر ہوار کنگ بوتگاں۔ دیوان ءَ لاہور ءَ مصنوعی ہور کنگ، اسموگ بزاں کہ دنز ءُ موج ریڈکشن ٹاور ءِ منصوبہانی سرا پیش رفت ءِ جائزہ گرگ بوتگ ءُ مصنوعی ہور کنگ ءِ راہبند ءِ درگت ءَ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ کلاؤڈ سیڈنگ ءِ گیش اولی ٹرائل 4 ءَ چہ 6 ہفتگ ءِ گمانی۔ ادا زوری یک گونڈیں بریکے، بریک ءَ چہ پد گیشتریں ہال ءَ گوں ساڑی بئیں۔